ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو اور بیل پریس کر کے آل کر ݙیو تاکہ آوݨ والیاں ساریاں ویڈیو تساں ݙیکھ سڳو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، السلام علیکم۔ میں ہاں شاہد سرائیکی تے تساں ݙیہدے پئے وے سنجوگ سرائیکی یوٹیوب چینل۔ اڄ اساں موجود ہیں سئیں ملک راشد جراح صاحب، ملک شاکر جراح صاحب ہوراں دے کول، اور ساݙے نال موجود ہن معروف و مشہور سنگر سئیں ایاز مسݨ صاحب دے شاگرد طارق غوری صاحب۔ طارق غوری صاحب دے کولوں کجھ گیت وی سݨسوں اساں، تے میں دوستاں دا تعارف کرا ݙیواں۔ ساݙے نال ہن سئیں ملک منیر جراح صاحب اور ملک غلام شبیر جراح صاحب، اور ساݙے نال موجود ہن ساݙے سوہݨے تے مٹھے بھرا ملک طارق کلیار صاحب اور نظر خان پٹھاݨ صاحب۔ ساݙے سنجوگ سرائیکی چینل دے ہیرو وی ہن نظر خان پٹھاݨ، تے اپݨے ٻہوں اچھے ایکٹر وی ہن۔ ساݙے کیمرہ مین جاوید موتھا صاحب۔ تاں طارق غوری صاحب، ساکوں کیا سݨویسو تساں؟ میں سئیں تہاکوں گیت سݨویساں اپݨا، تیݙی راہ بھلیندے ماہیا میکوں شام تھی ڳئی۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، زندہ باد۔ ماشاءاللہ سئیں۔ بالکل۔ تیݙی راہ بھلیندے وو ماہیا میکوں۔